گلیں چاروکاں، مرچی ما اتکگاں تربت بازار ءَ، او چوکہ شما سرپدے باندا عید ایں۔ باریں ما ادے مہلوک ءَ جست کناں کہ آیاں پہ عید ءِ واسطہ چے چے زرتا، چے چے تیاری کنگا آں۔ بیائے مہلوک ءَ جست کنن نے۔ ما سینٹ زرتا، باڈی اسپرے زرتا۔ وت چمپل زورگ ءَ اتکاں، نوکی زوراں۔ ان چارتا چو پسند نہ بوتگاں، نوکی چاراں برے پسند بوتاں گڑا زوراں۔ مئے ہر فی الحال انگا شاپنگ نہ بوتا، انشاءاللہ کمو رند کایاں۔ انو آتکے انجوائے موسم ایں اور موسم باز وش ایں ماشاءاللہ۔ پدا تقریباً 1 ءَ 12 ٹیم کایاں انشاءاللہ۔ باندا عید ما اے جاگہ باندا قربانی گوشاں، ما انشاءاللہ پوش ارادہ کتہ رواں۔ اناں، قربانی گوشت موشتاں زورے رواں چکر رگا۔ یک ایشی زورگا 30,000 ایں، ساری 200 کلدار ہم زرتا سوجا۔ اے کنڈیشن شیمپو اے۔ ما زرتا گنجی پرا کہ وہ چپل زرتا بس۔ 5000 تنا، 5، 6000 ہمیشہ ساری 2000 ہم زرتگاں۔ ما نو چوزانی ایشانی حکومتی اتکا۔ ساری انگتا عمران خان شتر، انگتا ایشان عمران خان لائن چلا۔ دگہ تو چی چی زورگ ارادہ ایں؟ ما باز زورگ ارادہ، بل ما کسگا چن لات بوتیں۔ تو باندا عید، تو باندا عید کجا کجا روے؟ باندا عید روگ نہ بی، پیٹرول گران ایں۔ ما و ساری شتگیں گوادر ءَ، کجا کجا چکر اتگیں، نو پیٹرول گران ایں، ما ہچ وڑا شت نہ کنیں۔ جی گراک یہ چیزیں تر بات چو فورس کنا، اب تک سر جو سے کرایہ بڑھ گیا، انو جو سے کرایہ بڑھتا، ساری یہ کارٹون بوتا 200، نو اتکا ڈائریکٹ 600 آ۔ نو ظاہر کی بات ہے، کرایہ بھی کشے، گراک جو سے سخت جاہلی کنا سرا، سخت اڑی کنا کہ مارا ہما ریٹ بدے، بے نبی آ ریٹ۔ مہلوک ءِ گوشگ ات کہ مئے عید گران نیادی ءَ اثرمند کتگ۔ ہر چیز ءَ دست جنئے زورگ نہ بیت۔ دیمترا مہلوک ءَ گوشت کہ پٹرول ءِ نیاد انچو گران انت کہ مردم پکنک ءُ تر ءُ گردے ہم کت نہ کنت۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، بلال بہار، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔